هذا واحد الله يسلمك، وكل ما جاء يدخل البيت كان بيقول لزوجته بتزوج الثاني بتزوج الثاني. فيوم من الايام دخل على زوجته بجدية وقالها بتزوج الثاني. هي تضايقت وقالت تبي حرمه وانا مثلك ابي رجال يشد حبال ظهري الي لبخت خانه. تبي حرمه شعرها ليل وعين كأنها فنجان، وانا مثلك ابي رجال قليل اقوال واذا ينطق يقطر حكمه لسانه. ابيه افعال وافعاله تتم في ليل كتمانه. تبي حرمه وانا مثلك ابي رجال ما هو بتمثال مكون من شنب وعقال وثوب يسحبه خلفه عجز في كيه الغسال. ابي رجال له مبدا له افكار تلخبطني وضلعي المعوج اليمال يعرف شلون يضبطني. ابي رجال لا شفته تذكرت العظيم الله وذكرت النار والجنة. ابي لي شاعر عذري له احساس يغرقني. هذا واحد الله يسلمك، وكل ما جاء يدخل البيت كان بيقول لزوجته بتزوج الثاني بتزوج الثاني. فيوم من الايام دخل على زوجته بجدية وقالها بتزوج الثاني. هي تضايقت وقالت تبي حرمه وانا مثلك ابي رجال يشد حبال ظهري الي لبخت خانه. تبي حرمه شعرها ليل وعين كأنها فنجان، وانا مثلك ابي رجال قليل اقوال واذا ينطق يقطر حكمه لسانه. ابيه افعال وافعاله تتم في ليل كتمانه. تبي حرمه وانا مثلك ابي رجال ما هو بتمثال مكون من شنب وعقال وثوب يسحبه خلفه عجز في كيه الغسال. ابي رجال له مبدا له افكار تلخبطني وضلعي المعوج اليمال يعرف شلون يضبطني. ابي رجال لا شفته تذكرت العظيم الله وذكرت النار والجنة. ابي لي شاعر عذري له احساس يغرقني. هذا واحد الله يسلمك، وكل ما جاء يدخل البيت كان بيقول لزوجته بتزوج الثاني بتزوج الثاني. فيوم من الايام دخل على زوجته بجدية وقالها بتزوج الثاني. هي تضايقت وقالت تبي حرمه وانا مثلك ابي رجال.